السلام علیکم سنگتاں، امید شما دراہ برابر ہے۔ اور ویسے شما بازیں مردماں سوال کتگ اینڈ من گوشتگ کہ من یک کیو این اے بنائینی، من کمیونٹی ٹیب ءَ یک پوسٹ شیئر کتگ، شما لہتے مردماں سوال کتگ اینڈ مرچی ہما سوالانی جواب من دئیں۔ ویسے موسم انو ساک وشی انو کمو کسانی ہوری بو شلگی، باقی شیپ آپ نیا ہو، مشت چارگی من برے آپ آورت نیاورت، شیپ آپ نیاورتگا۔ اینڈ ویسے موسم وشیں، منی دتاں درداں کمو دگہ وڑوں۔ اور من دو ویلوگ بنائینتا اینڈ ریڈی ہم، یکی کہ استیں تو بگو ملک جاگانی بارہ اینڈ یکی ما رمضان ساری پکنک ءَ بوتگ اتاں اینڈ یکی ما پکنک ءَ گیم۔ اور من وتی انسٹاگرام لنک جلا دات، شما بازیں مردم فالو نہ کتگ، شمارا گپے چیزی استیں گوں من جنگی ہیں، سو شما انسٹاگرام منا فالو کت کنے، انسٹاگرام شما دیما پیدا کن، I R Buledi سرچ بکنے۔ گڑا برنے کیو این اے نیمگا۔ چونکہ کمیونٹی پوسٹ ما لہتیں چیز شیئر کتا کہ شمئے ہرچی سوالے استاں، من ایشان جواب بندی اینڈ شمئے ما درستاں پیش لکھ لکھ منتوار کہ شما منی چینل سبسکرائب کتا اینڈ بازیں مردم سبسکرائب کتا، بازیں مردم ساری چی گوں، اگاں ساری چی اگاں انو آہاں سبسکرائب کتا اینڈ آ منی بارہ نزاناں گڑا شاید سوالانی ذریعہ کم باز بزانم۔ سو اولی سوال میں کتا عبدالشکور، عبدالشکور جستا ہیں، We want to know about your struggle and one more question means while you started your YouTube journey, it was your plan to create a channel or someone else? سو کہ استیں منی اے ہچ دلا نہ بوتگ کہ من یک چینلے بنانی، ایون منا اے چینل آئیڈیا نہ بوتگ۔ من وتی کزن احسان ءَ دی، باقی احسان چری چینلے بنائینتگا۔ من گو من بھی یکی بنانے نو، ما اے ٹیم کم کم فوٹوگرافی من شوق کم چڑھتگا، موبائل سر کنگا تو من گو اچھی فوٹو کشاں، فوٹو نے ایک ویڈیو بنانا اینڈ اپلوڈ کنا۔ باقی شوق چہ جدا کم تو بو چڑھے اینڈ اسٹرگل ای سک مزنیں۔ پرچہ کہ منی کرا تنگہ تک 1K پلس اینڈ 2K سبسکرائبر بوگا نزدیکاں اینڈ منی کرا انٹرنیٹ بھی نیست ہے، منی کرا انٹرنیٹ اویلیبل نہ ہے۔ سو تو اندازہ جت کنے کہ انٹرنیٹ نہیں ہے اینڈ ویڈیو واسطہ اپلوڈ، یعنی میں ویڈیو اپلوڈ کی بیٹا، زیادہ بیٹا ہمارے کلاس ہیں، منی آن لائن کلاسز چلگا، میں ایک ویڈیو اپلوڈ کی، گڑا تو وہ ویڈیو میں چیک نہیں کی، ویڈیو پر باند چاریں بارے چی حساب ہے۔ I hope ترا جواب رسے۔ اینڈ سیکنڈ سوال مارا جست کتا ایس اے بلوچ، ایس اے بلوچ جستا ہیں، وتی بارہ مارا بگوش چو کہ ما ترا پجہ نیاراں، نوکی سے روچ بیتا تی ولوگن چارگا ہیں۔ ایس اے بلوچ درستاں ساری متی منتوار کہ تو منی ولوگن چارگا ہے۔ چونکہ من نشتگاں بلیدہ، بلیدہ ایون تو زانے۔ اور من نشتگاں بلیدہ، بلیدہ تو کوشکا، کوشک اینڈ بلیدہ گاؤں ہے۔ اور من یک اسٹوڈنٹ ہم، باقی منی اسٹڈی چلگا یونیورسٹی آف سرگودھا اینڈ اے منی سیکنڈ سیمسٹر ہے۔ I think ہمیشی دیگہ انگا لوٹی گا۔ سو تھرڈ سوال مارا جست کتا عبدال اینڈ سیف ویلاگز، آ جستا ہیں، پل ترا چون محسوس بوت 1K سبسکرائبر؟ ڈائریکٹ شارٹ آنسر بدی یا کہ نا کم لمبا بدی؟ شارٹ۔ وشی و محسوس بو، کم ایکسپلین کی۔ وھدے کہ منی سبسکرائبر کم بتا، من گو وار بار 1K کدیں بم، باں یا نہ بم۔ تو من نزدیک آتکو، یعنی منی یک ویڈیو وائرل بو، 600 تقریباً دم ما لگتگا تو بگو 600 سبسکرائبر۔ اور دو ہفتگے توکا منی انو 1600 پلس سبسکرائبر، یعنی 2000 قریب ہم۔ باقی من باز وش فیل بو 1K۔ منا انچو خیر فیل نہ بو وشی، بلے دومی مردم گو واہ 1K بوتا بھائی، واہ 1K سبسکرائبر۔ یہ وشی فیلنگ ہے دومی مردمانی، یعنی کمنٹ آنی ذریعہ من باز وش فیل بو۔ دیمے سوال جستا ہیں امیر، I think امیر ہیں، اے این میر۔ امیر یار، من تی لک منتوار ہوں کہ تو ویڈیو سر سک باز وشیں کمنٹ کنے، بار بار من تی گندی تی کمنٹ، ماشاءاللہ تو بلائیں لسٹ لکھے، ایون من وانگا دم بری۔ باز یار مہربانی۔ امیر جستا ہیں، سوال نیست بلے گوں تو عرضی و دستبندی کنے کہ تو ہر دو یا سے روچے سرا وتی نوکیں ولوگے جوڑ بکن و اپلوڈ بکن۔ ہمے ادامہ وتی جہدا برجم بدار و برجم بدار و مچ و ڈگار، مچ و ڈگار، کور و شاجو، کوہ و کلگ و ہرچ زیبداریں ندارگے است جوڑ کن۔ انشاءاللہ من ٹرائی کناں۔ ویسے من یک اسٹوڈنٹ اور من بزی ہاں، ویسے من یک چیزے نو مینشن کناں لوٹاں کہ اے نہ کہ منی ہر شرطہ یوٹیوب سرا یا کہ ڈائریکٹ کوہانی ولاگ یا کہ دگہ جاگہ اے ولاگ کاں زیادتر اے نیا، مطلب من وتی لائف ہرچی کناں ہما چیز کاں۔ نو منی دیما زندگی تو ہرچی یا ایونٹ بھی وشی چیزی من اگاں لوٹی کہ کیپچر بھی کی گڑا ما اپلوڈ کی۔ اینڈ مارا جستاں عمر ہمیں، what's your future plan rather than YouTube؟ مطلب یوٹیوب چہ علاوہ تئی فیوچر پلان چی ہیں؟ ویسے بیسکلی ما وا یک اسٹوڈنٹ ہوں، ما اول سر سوچاں کہ مین تھنگ ایجوکیشن، ایجوکیشن بعد ہر چی بھی۔ انشاءاللہ ما اول سر وانگ لوٹاں، باقی ایشی منی ڈگری کمپلیٹ کنگ لوٹاں، اینڈ دیما یوٹیوب ذریعہ ما یعنی بازیں چیز ایکسپلور کنگا اور سک باز چیز ما سکھتا یوٹیوب گوننگ۔ تو بس ہم فرسٹ اسٹڈی اینڈ then آئی چہ بعد یوٹیوب کلا۔ سو سلطان وائی ٹی جستا ہیں، when you will get 10K subscribers, what will you celebrate? So 10K subscriber انشاءاللہ سیلیبریٹ، اے ٹائم باغ منی سبسکرائبر انچو بوتن، سیلیبریشن و وشیں یک موقع بھی انشاءاللہ سیلیبریٹ کر۔ ما نزانی چی بھی تنگے تک پلان نہیں، بلے انشاءاللہ من وتی کانٹینٹ انچو چینج کش کہ شما منی ویڈیو بچارے سیلیبریٹ بکنے۔ میچ منا جے بلوچ جستا ہیں، من جے بلوچ تربت چے۔ جی جی۔ تئی زندگی توکا کجام روچ بیتا کہ آ تئی زندگی وشترین روچ بیتا کہ سک گل بیتگے؟ او واجہ ای خیر پرسنل جستے، اگر تو جواب دیگ نہ لوٹے، تئی مرضی، من جست ہمیش۔ اچھا، جے بلوچ جستا، زندگی توکا آ کجام روچ بیتا کہ وشترین روچ بیتا منی واسطہ؟ زندگی ء روچ باز بوتگ و لہتے من یاد نہیں، بلکہ من یک روچے یاد ہے کہ آ اسٹوڈنٹ لائف ء چہ ریلیٹڈ ہے۔ مطلب اسٹوڈنٹ لائف ء کہ است ہیں۔ گڑا ای چو ای وڑا ہیں کہ ہمے بوگا من یک سینٹر جوائن کتا، انگلش لینگویج سینٹر، اینڈ اودا بوگا تقریباً منی فرسٹ ٹرم اینڈ I third term یک ڈیبیٹ چلگا، اسپیچ کمپٹیشن ہے۔ سو ما اتکو پارٹیسپیٹ کتگا اینڈ آنی السرا سلیکشن بوگا تھا کہ 1 ویک یا یک ہفتے تک آنی سلیکشن چلی۔ سو من گو من سلیکٹ نہ بی، آخر کہ من ٹاپک تیار کیا، من سلیکٹ بوتوں۔ اور پدا پروگرام روچا، این پروگرام روچا من وانت topic and I got first position. Even من یک گورنمنٹل اسکول بوتگا تو اینڈ آ درہا یک private school and English speaker بوتگا تو شرتر ہے۔ اور چونکہ من اسٹیج دیما شوق بوتنا، ہمیں واسطہ من بوتاں فرسٹ، آ دگہ فیلنگ I can't explain. باز وشیں فیلنگ۔ زیڈ زیڈ بلوچ جستا ہیں۔ زیڈ زیڈ بلوچ گوشی کہ will you continue with vlogging یا کہ دگہ چیزی ٹرائی ہم کنے، just like making music videos, cinematography یا کہ دگہ ویڈیو چیزی یا کہ ڈائریکشن وغیرہ؟ Let us know please. اچھا، زیڈ زیڈ بلوچ باز وشیں جستی جو کتگے، یہ ریلیٹڈ ہیں منی گما۔ اور من گوشتگ تو یکی بس ویلوگنگ یا کہ جاری کنے یا کہ ویلوگنگ چی علاوہ دگہ یک چیزی کنے، لائک میوزک ویڈیوگرافی یا کہ دگہ ڈائریکشن، جیسے کہ میوزک ویڈیو، ایشانی ویڈیوگرافی یا کہ ڈائریکشن کدن، شارٹ فلم، یہ چیزاں یا کہ سینیمیٹوگرافی۔ بیسیکلی ما اسٹارٹ کنا ویلوگنگ کنا، ویلوگنگ توکا منی سینیمیٹوگرافی یک بلائیں موچی رول۔ ما چندہ کوشش کنا کہ منی ویڈیو سینیمیٹک بباں۔ و ہمے واسطہ باقی ویلوگنگ گون ہے، ویلوگنگ چی علاوہ اگر دگہ چیزی بیت گڑا آ سینیمیٹوگرافی ہے۔ I hope ترا یہ سوال جواب استا۔ لاسٹ دیمترا جستا ہیں، it is Balochi زیمل جست کنا ہیں کہ ترا یوٹیوب آئیڈیا کے دات و یوٹیوب چا علاوہ تو دگہ چی کنگا ہے؟ It is Balochi زیمل جستا ہیں کہ یوٹیوب آئیڈیا ترا کے داتا اور تو یوٹیوب چی علاوہ چی کنگا ہے؟ یوٹیوب آئیڈیا کہ ہستیں، چونکہ میں نے زیادہ آئیڈیا نہ دیا، من نزانی، من بس وتی کزن are the احسان are YouTube channel است، من ڈائریکٹ پکو اولی سر کم کم 3-4 ماہ لیب کنم، پدا ڈائریکٹ من چارے ویلوگنگ یہ چیزی ہستے، من یہ شروع کو پدا یعنی کم کم چلتا۔ اینڈ یوٹیوب چی علاوہ او من دیگه چیزی کنگا ہم، من اسٹوڈنٹ ہاں، من یونیورسٹی آف سرگودھا، من بی ایس ایجوکیشن اسٹوڈنٹ ہاں، اینڈ منی سیکنڈ سیمسٹر چلگا ہیں۔ مارا سلال جستا ہیں، سلال اکبر۔ سلال گوشگا ہیں، کنگریٹس جان for bottom of my heart. Thank you سلال جان۔ Who is your favorite vlogger and who is your favorite YouTuber? سو سلال جستا ہیں کہ فیوریٹ ویلوگر کے ہیں اور فیوریٹ یوٹیوبر کے ہیں؟ ویسے یہ دوئیں کیٹیگری ہیں تو منی باز فیوریٹ۔ اگر تو ویلوگنگ تو منی فیوریٹ بزور ہے۔ دو ہم بلے دو موسٹ، من دوئیں نام گریں۔ یکی جاذب سمیول ہیں اینڈ سیکنڈ کیمرہ والا بھیا، یہ انڈیا کی نوکیں ویلوگری، منی موسٹ وشتریں کیمرہ والا بھیا ہیں ویلوگنگ کے توکا۔ یہ منا باز وش لگی، ایشی چی من سک باز انسپائر ہوں۔ اینڈ منی فیوریٹ یوٹیوبر کے ہستے ہیں، آ ایک فورنر یوٹیوبر ہے، پیٹر میکنن۔ پیٹر میکنن آ یک فلم میکرے، یک ویلوگرے، تو بگو سینیمیٹوگرافرے، باز وش آئی ویڈیو شوش یار۔ ویڈیو نے مٹ نہیں آئی۔ تو معراج مرید مارا گوشگا ہیں، آئی جوست نہیں بلکہ یک باز وشیں گپے جتگی۔ تئی چینل من چیک کو تو تئی کار ماشاءاللہ باز وش انت۔ منا امید انت تو ہمے وڑا وتی کردا دیما برے۔ تو سلامت بات ئے۔ آئی بڑے دی معراج مرید جی، منتوارم ما۔ اے میں بوتاں کمیونٹی ٹیب سوال کہ تقریباً 15، 16 مردم جست کتگ اتاں، اینڈ منا انسٹاگرام ہم کم سوال ریسیو کتا، اینڈ ما واٹس ایپ بھی کم ریسیو کتا۔ انسٹاگرام ما یکی داتگ، انسٹاگرام ما زیاد جست نہ کتا کہ عالم بلوچ جست کتا، ارشاد جان من ترا وشحالی زاناں۔ منی دعا ہمیش انت کہ تو ہر وھد ء گل و شادان بات ئے، آباد بات ئے۔ یعنی من یقین انت کہ تو یوٹیوب ء ذریعہ بلوچ قوم ء یک پازیٹیو امیجے برقرار دارگ ء وتی کرد ء ادا کنگ ء۔ اینڈ من چو کہ تئی محنت ء گنداں، منا یقین انت کہ تو وتی نام ء ضرور ایر کن ئے۔ Thank you عالم بلوچ، عالم بلوچ ویسے من نظام ہم بزاناں۔ Thank you عالم بلوچ۔ اینڈ واٹس ایپ ء منا دوستے ء جست کتا۔ اینڈ واٹس ایپ چکو بس دیگہ وڑی جستا۔ اینڈ سمیر آزاد جستا ہیں، سمیر آزاد رمضان ویسے اینڈ انو بیگا ٹیم بیرم نشتو۔ سمیر آزاد جی ایف ء بارا جستا ہیں، تو سمیر آزاد من کائیں پرسنل ء ترا ملیں گوں ہمود واٹس ایپ ء بارا گپ جناں، اوکے؟ سو، اے مئے لہتیں سوال جواب اتاں کہ شما کتگ اتاں اور آنی من جواب دا۔ اینڈ I think من درائینانی جواب داتا۔ ویسے انو دو ویلوگ من بنائینتا، تو بگو تیار ہیں، یکی وہ گیشکور ہے کہ ما پکنک بوتگاں، تاس ہے، یک زبردستی ویلوگ ہیں، اینڈ I سر ما کم کار کنگا، باقی یک ویلوگ تیار ہیں۔ اینڈ ما دو سر چہ بعد بلکیں اپلوڈ بھی کناں۔ اینڈ ویسے انو رمضان ہے، رمضان ء خاصی ویلوگ بنائینگ نبی۔ اینڈ ٹرائی کناں کہ دیم ترا نوکیں چیزی بو گڑا انشاءاللہ مردم اپلوڈ کاں۔ اے کسانی ویڈیو I hope شمارا دوست بگا، دوست بو چینل لائک بکنے اینڈ شیئر بکنے اور سبسکرائب بکنے۔